سلام زي خبركم تخطاتلت بين تي في نلومك قدامي تحسو سولوس 27 سنه زي تدالو على توزينات تزلكم متيلخو كموتروك صافت صامدواتنا ناخذ كتاتلنا عند عدمكم بقدامنت ارئست زينا መንግስቲ ኣብ ክልል ኦሮሚያ ዝረጨውያን መቕተልትን ሰባት ፍታሕ ኸናዲ ተቃወምቲ ፓርቲታት ኢትዮጵያ ጸዊዖም ካብ ሰመዚ ኢትዮጵያ ፍታሕ ዝጽበዩ ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ብዙሖም ወሲኹ ኣብ ማይመነ ተምሃሮ ብዝተፈላለዩ ሙያታት ሰልጢኖም ለልድምፂ ፍጥነት ዘለዋ ነፋሪት ንምምዕባል ይስራሕ إسرائيل نوتن متقعتي إيران أفشيل خمز بلاتن كالن زدهسس مدبات حزلكم متقلخو سناي ناي مكتتال غزي اندات منخم أبزا چانال دما ناي وطرو تختاتلتي نختكونو سابسكرايب بمقبار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم መንግስቲ ኣብ ክልል ኦሮሚያ ዝረጨውያን መቕተልቲ ሰባት ፍታሕ ኸናዲ ተቃወምቲ ፓርቲታት ኢትዮጵያ ጸዊዖም ኣብ ኢትዮጵያ ክልል ኦሮሚያ ዝጋደር ዘሎ ቅትለትን መጨዊትን ሰላማውያን ሰባት ብዝምልከት መንግስቲ ፍታሕ ዘምጽእ ስጉም ተወስድ ተቃወምቲ ፓርቲታት ጸዊዖም ሰራዊት ናጽነት ኦሮሚያ ነቲ ቅትለትን ጨውያን ተሓታት ዝበለ ፓርቲ ኤዜማ መንግስቲ ብወታደራዊ ፍሪ ነቲ ተግባር ከከላኸል ሓቲቱሎም መንግስቲ ነቲ ተግባር ዕሺሉ ክብሉን ሓላፊ ርክብ ህዝቢ እቲ ፓርቲ ዶክተር ሙሉዓለም ተገኘ ወርቅ ነቂፎም ኣለዎም አቡ ወንበር ፓርቲ ኦሮሞ ፌደራሊስት ኮንግረስ ፕሮፌሰር መራ ጉዲና ቦገኖም ኣብ ተግባር ቅትለትን ጭውያን ዝተፈላልዩ አካላት ከም ዝተኸፈሉ ገሊጾም ነፃ ምርመራ ክግበር ሓቲቶም እንኩል ያለውም ነሶም ወሲኹም ተጸገም ዝፍታሕ በኩሉ ሓዋፈ ፖለቲካዊ ህዝብ ይኽብል እውን ገሊጹ ካብ ሰመዚ ኢትዮጵያ ፍታሕ ዝጽበዩ ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ዛይዶም ኣብ ገለ ሃገራት ኤውሮጳ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ምስቶም ኣብ ኢትዮጵያ ዘለዉ ደቆምን መጻምርቶም ንምጥርናፍ ዓቢ ብድሆ ኣጋጢሞም ከም ዘሎ ገሊጾም እቲ ዘጋጥሞም ዘሎ ምድንዋያት በሰንኪ ዘይብሩ ፖሊሲ ዝምልከተ ሰመዚ መንግስቲ ኢትዮጵያ ምዃኑን እቶም ስደተኛታት የማርሩም ብፍላይ ነቶም ኣብ ጀርመን ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት በሰንኪ መንግስቲ ሃገር ዝኽተሎ ተሪር ቅጥዕታት ጥርናፈ ስድራቤት ዓቢ ብድሆ ኮይኖም ጸኒሖም ኩነታቶም ሰማይ ክረክብን ፍታሕ ንምርካብን ድማ ሕጋዊ ጥራናት ብምቕራብን ናብ ጎደናታት ብምውጻእ ተቃውሞታት ብምውዳብን ክቃለሱ ጸኒሖም እዮም ዋላ እኳ ድሕሪ ነዊሕ መስርሕ ገለ ካብኦም ቪዛ ክረኽቡ እንተኽኣሉ ምስቶም ኣብ መስርሕ ዝወለዶም ቆልዑ ብዝተተሓሓዘ ግን ጉዕዞኦም ዝተዓናቐፈ ብዙሓት እዮም ኣብዚ እዋን እዚ ኣጋጢሞም ዘሎ ጸገም ምስ ቤት ጽሕፈት ናይቲ ኣራ ተባሂሉ ዝፍለጥ ዝነበረ ትካል ስደተኛታትን ተመለስትን ኢትዮጵያ ዝተተሓሓዘ እዩ እቲ ጉዳዮም ብዝምልከት ትካል ናይ ክብሪ መዝገብ ወይ ከዓ ሰነድ ልደት ቆልዓ ክህቦም ኣይከኣለን ኣብ ኢትዮጵያ ዘለዉ ስደተኛታት ምስቶም ናብ ኢትዮጵያ ዝተሰዱ መጻምርቶምን ደቆምን ክጥርነፉ ነዊሕ መስርሕ ሓሊፎም እኳ እንተሰለጦም በሰንኪ ሰነድ ጉዳዮም ከም ዝተዓናቐፈ ሓቢሮም እቶም ምስ ስድራቤቶም ክጥርነፉ ዝበጉ ኤርትራውያን ስደተኛታት ሰማዕ ሲኢኖም እንታይ ከም እንገብር ሓርቢትና እዩ ዘሎ ብምባል መርሮኦም ይገልጹ ኣብ ማይመነ ተምሃሮ ብዝተፈላለየ ሙያታት ሰልጢኖም ኣብ ዞባ ማይመነ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቶም ብዝተፈላለየ ሙያታት ክስልጥኑ ዝጸንሑ 62 መንእስያት ተመሪቖም እቲ ንሰለስተ ኣዋርሕ ዝቐጸለ ስልጠና ቴክኖሎጂ ኮምፒውተር ቀዳማይ ረድኤትን ጽገና ኤሌክትሮኒክስን ዘጠቓልል ምንባሩ ሓላፊ ሃማመት ኣብቲ ዞባ መንእስያት የማንህ መድሃኒ ሓቢሮም እቲ ሙያዊ ስልጠና ብጉዕዞ ህይወት ናይቶም ተማሃሮ ሓጋዝ ስለ ዝኾነ ብስራሕ ከማዕብሎ ኣሰልጠንቲ ተማሕጺኖም ጸሓፊ ግደፋብ ዞባ ማይመነ አቶ መሐመድ ዓሊ ቦገኑ ብኩሉ እንትኑ ብቁዕ መንእሰይ መሰረት ምዕብልቲ ሃገር ከም ዝኾነ ብምጥቃስ መንእስያት በብእዋን ዝረሓወሎም ዘሎ ዕድላት ብግቡእ ክጥቀምሉ ኣዘኻኺሩ ልዕሊ ድምፂ ፍጥነት ዘለዋ ነፋሪት ንምምዕባል ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ስዊዘርላንድ ዝመደበሩ ደስቲነስ ዝተባለ ብሕታው ኩባንያ ሃይድሮጅን ዝተባለ ትኪ ኣልቦ ጻዕት እናተጠቀመት ካብ ድምፂ ብ5 ዕጽፊ ዝቕልጥ ፍጥነት ዘለዋ ናይ መጓዓዝያ ነፋሪት የማዕብል ከም ዘሎ ፍሊጡም እታ ልዕሊ 33 ኪሎ ሜትር በሪኻ ክትበር ትኽእል ነፋሪት ናብ ስራሕ ምሳተወት ነቲ ካብ ኣሜሪካ ናብ ኣውስትራልያ
17 ساعات زوسر زلو غوزو نفرتي ناب تحتي 4 ساعات نتي كاب باريس ناب نيويورك 8 ساعات زوسر زلو غوزو دما ناب ساعتين فران كتحصرو مخانه مهندسات نايت كوبانيا حبيروم كوبانيا ديستينس بموديل نايتا زمعبلا زلو فطان نفاريت زدالوا ايغرز سميع نفاريت اب موداتا 2022 عوت ناي فتنه بر اكايدولا كم زنبريو زغلصم إذا حجاب مسرح معبال اترك فطان نفاريتون اب موداتا ناي زي عامت زي ناي فتنه بر رادلو تختخون مخوانا زتقصت كوبانيا اب 2025 تقدامي تنفاريت حدوتون ويكا 10 كونتال نبرت صينا نغداوي براتات كتكايد مدبت تحيزو خمزلو املكيتم اب 2029 دما كما زبلا بعشا حزو صرا نفرتي نفسو كفن كساب 100 تون ويكا 11 كونتال نبرت صينن اب سرح كهلوه مخانن ات كوبانيا وسيخو ارديوم انجليزاويانن فرنساويانن مهندسات اب 900 ساعات تحاجزم كونكوردو زت سميت ازيا فطاننا يمغوازيا نفاريت معبيلوم كوان تنبرو اب 2000 عامه مره غنا باغلغلوتن كله دحر زغاطم حدغه مبرعغن كم ازبلت نفرتي ناي ممعبال مسرح دو اليو صنيحم كساب 128 تنغياشو ناي مس فرع مزنبرا نفاريت كونكورد اب 999 اب ساعات 3170 كيلومتر ان برت نا اتلانتيكاو اوقيانوس اوش 3 ساعات فرعن سنتيقاتو خمز نبرت سندات يملكتو إسرائيل نوتن متقعت إيران كايم زفشلت قليصا إسرائيل بالعلتهم بقبرص زركبو زيغاتات بإيران خكايتو تينو زنبره متقعتي كايم زفشلت توفليتام بيت صفت قداي منستر بنيامين نتانياهو زحلف سنبتا بزوصو مغلصي منغس إسرائيل تن زيغاتاتو إلاما غيرو زنبره ناي متقعت وليت مفشالو رفتا كام تسمو حبيروم تبيت صحفته وسيخ إسرائيل دحنا زيغاتات نمرغات عمل العالم ببزوحان زيت تفلالو عقبابات كايم تسرح دحر متقاس بحجون ابزخونه يخون بوتا كل يا بوشتي إيران كلو زغير هو طنات جبر شبرو متقعتي إيران ناي مبرعن نتفتات خطقصلو مخانه اسميرلوم مع كان زينا قبرص بسمتا بزرغحو حبريتا اتابل لزيغاتات اسرائيل كيفصم تحسيبو منبارو زغلصو شبرو متقعتي مستا امريكان كالوت حيالو هاغرات ميرابن ابز جبر جبر شبره اسفيرونو زركب سراويت حلوا اسلاماوي سورا ايران متأسر كم زلو صبصيبل نيرانين اتن مع كان زينا وسخنا اغلغلوت سليا قبرص مس وكلات سليا امريكان اسرائيل بمتحبار نتتوتيون زنبر متقعتي كم زفشلو حبيرن بيت مخري هاغراو دهنت اسرائيل فلماناي زعمت زي ابزرغو حبريتا قبرصن غريخن اتن ايران نايهوداويانن اسرائيلاويانن إلى زغبر شبرو متقعتات كتفصملن اتخل هاغرات كونا خمز خلا اتنقو نيروم تنكلت هاغرات اسرائيلاويان بصحتي ببزحي كم زملالسونيو زنقرلن زي خبركم تخطاتلتي بين تي في نلو مزبلنا يوم سنادونا ابزو ودينا لنا مسانا سلت صنحكم بلبنا مسجن ببزلخمو سلام